كم فقاد أملاخ سكبلو تايلكم كم فقاد أملاخ بتعم صب حدا كابجوزون دقي واتس دقي عجزيلي قال لنا روح حسب هجي كل تسبات عم قد يرخبوا مو نبي دالكاي يبلوهم و أو دامت يقرب سلازلس بقي عجز يلوهم نسوها واي أمو كم فقاد أملاخ سي بقي عجز زيت بيلي يبلوهم هاي صغاتكم كا تماس عدقتي انتاي كم فقاد እግዚአብሔር ኣብ ሰማይ ዘሎ ኣነ ምድሪ ዘለዎ ዝገንዘብ ሰሪሐ ዘምጻኹ ትገንዘብ ኣብ ጅባይ ዘሎ ብእግረይ ዝኸዶ ብገንዘበይ ዝጎዘሲ እግዚአብሔር እንታይ አለው ኣብዚ እግዚአብሔር አለው ኣብዚ እንታይ ቦታ አለው እግዚአብሔር ከም ፈቃድ እግዚአብሔር ዝብል ኢልዎም ከም ኢልዎም ይኸይድ አይ ነገሩ ክታቱን ክትወፅን ከም ፈቃድ ኣምላኽ መባልስ ጽቡቕ እዩ ኢሎም ይኸዱ እንዳኸደሎ ኣብ መንገዲ شفات رخيبان تجنزبوا يحدقوا قالنا رب حسب يحدقوا أمه اتوز حاسبه كي جزء يملس اتم سوات كأخم الله سخلوي أمن قد نقف يرخو وسليت كارن هويدا أخايلو أي كان فقار أملاق سلا زي بالكو تقدم ويسلت أننا حج خاخن فقار أملاق بسلام لجزاك عبد خيران له تملكته كان فقار أملاق مبال نزي بالكاز زمسيو نزحق زقربي نزوحده زبركتي علنا رب حسب فقال أملاخ زي متاو جن نتزلنا ونزتفي نيلياس اتامبلك حنت حفني حنت خمزيا حرجن حنتي برشقو زيتن ويكاني مسفرت زلو حنت زيتن يعني راتا بتدركي ثلاث عامتين شد شورحن إلياس نماي عسيلو زنبرة جزيي إلياس مسينابا بدحري قال انت لك اندها بالنيل انا نودين كنبلعن وحدات ينزلوا نعنكا انشاتي يلقم على خويلاتهم بل بامنا زلك خير كمصل ايوا دامصياتلو ابزي كموت اندابلتس روس فتي كن روس فتي كونن እግዚአብሔር كم زوركس ስለዛምን ይقايم تمستيرو مالتي لومي فتاو روس مبلنا نيرنا وا تازلك مو خندزي حنت حرچا زلاتني وك حنت باني زلاتني من سمصلي انا طمي سلازل خولات انت خندي دفريها دفار فتاوروس مولت نيرانو وي مولكو نيره نساغنكم يبلتن اتزلوا خيدام سياتلو እግዚአብሔር ካኒ كسابታ تودا እታደርቅ ዘመን አይጉደለላን ስለዚህ ዘለካ እግዚአብሔር በእምነት መቅረብ ምብርካት ማለት